بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ ڈیجیٹل میگزین دے نال میں عدنان انجم تہاݙے نال مخاطب ہاں۔ ناظرین، اڄ میں سخی سرور وچ موجود ہاں۔ موسم خوشگوار ہے، لیکن خوف دی فضا ہے۔ الیکشن دے ݙینہوار قریب ہن۔ اے حلقہ این اے 186، پی پی 291۔ تے ایندے وچ میں کینڈیڈیٹ ݙساں، اویس لغاری ایم این اے دے امیدوار ہن تے احمد خان لغاری ایم پی اے دے۔ تے اوندے مقابلے وچ ملک رمضان قادر پاکستان پیپلز پارٹی دے ہن تے پی ٹی I دی طرف ݙیکھوں تے اگر تو فہیم سعید چنگوانی ایم پی اے دے امیدوار ہن تے سجاد چھینہ صاحب ایم این اے دے امیدوار ہن۔ لوکیں کنے پچھدے ہیں، صرف اتنا پچھدے ہیں، نو کٹ پیسٹ، انہیں کنے پچھدے ہیں کہ ووٹ کیکوں ݙیسن بس، کیونکہ اکثر اساں اگر ݙیکھوں ظاہراً ساکوں ایویں لڳدے کہ اتھاں لغاری سردار جیڑھے انہاں دے بینر وغیرہ، جیڑھے انہاں دی کمپین ہے، کہ ظاہر ایویں لڳدے کہ او جیتے پئے۔ تے لوکیں کنے پچھدے ہیں کہ ووٹ کیکوں ݙیسن 8 فروری کوں، مطلب پرسوں والا ݙینہوار جیڑھے ووٹ ہن۔ چاچا جی، السلام علیکم۔ وعلیکم السلام۔ چاچا، ووٹ کیکوں ݙیندے پیو؟ ووٹ سائیں اویس خان کوں ݙیندے پئے۔ اویس خان کوں۔ چاچا؟ عمران خان۔ عمران خان کوں۔ ووٹ کیکوں ݙیندے پیو؟ شیر کوں۔ جی؟ شیر کوں۔ شیر کوں۔ شیر۔ عمران خان دا حق عمران خان دا۔ عمران خان تحریک انصاف دا ووٹ ہے۔ عمران خان تحریک انصاف۔ چاچا، ووٹ کیکوں ݙیندے پیو؟ عمران خان۔ عمران خان۔ چاچا جی؟ اویس خان لغاری کوں۔ اویس خان لغاری کوں۔ ووٹ کیکوں ݙیندے پیو؟ عمران خان کوں۔ عمران خان کوں۔ جئیں کوں ݙیوو، تہاݙا کیا ہے؟ جئیں کوں ݙیوو، ساݙا مرضی۔ چاچا جی؟ عمران سردار۔ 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 جی چاچا۔ او سردار۔ اچھا۔ ملک صاحب کوں، ملک ارشاد کوں۔ ملک ارشاد۔ اے ݙسو، عمران خان شیر نال کھڑے۔ شیر نال کھڑے، شیر دا ووٹ ہے۔ شیر کوں۔ شیر کوں۔ چاچا جی؟ شیر۔ شیر ہک واری پھیر۔ شیر۔ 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 P T I. P T I. چاچا جی؟ P T I, P T I. P T I کوں ݙیندے پئے۔ P T I. جی چاچا؟ P T I, P T I. P T I. P T I. P T I. انشاءاللہ سائیں وتائوں کوں۔ وتائوں کوں مطلب ہے کہ سجاد پی ٹی I کوں۔ پی ٹی I کوں۔ ٹھیک ہے، پی ٹی I. جی سر، ووٹ کیکوں ݙیندے پیو؟ پی ٹی I کوں۔ P T I. چاچا جی؟ P T I, P T I. اساں شیر لوں چاچا۔ شیر۔ جی بھائی جان، تہاݙا وی ووٹ ہے؟ تحریک انصاف۔ تحریک انصاف۔ پی ٹی I کوں۔ P T I. P T I. 804۔ 804۔ P T I. قیدی نمبر 804 کوں۔ قیدی نمبر 804۔ شیر۔ شیر کوں۔ یار، ووٹ کیکوں ݙیندے پیو؟ میں P T I. P T I. جی بھائی جان؟ شیر کوں۔ شیر کوں۔ چلو جی۔ Peoples party. Peoples party. جی بھائی جان؟ بس جیندا نصیب اوہی تھی ونڄے۔ بھلا وی تہاݙا ووٹ کیندا ہے؟ شہرداری ہے۔ شہرداری ہے؟ ہاں۔ پی ٹی I سمجھوں؟ نہ جی، میں کوں لغاری صاحب۔ لغاری صاحب۔ ہاں۔ ٹھیک ہے۔ شیر کوں۔ شیر کوں۔ چاچا جی؟ P T I. P T I کوں۔ چاچا جی؟ عمران خان۔ عمران خان۔ ووٹ شیر کوں ݙے رہے ہیں۔ شیر کوں ݙیندے۔ ہاں۔ ٹھیک ہے جی چاچا۔ شیر زندہ باد۔ شیر زندہ باد۔ چاچا جی؟ شیر، شیر۔ شیر کوں۔ جی ہاں۔ شیر تے کون ہے؟ اویس لغاری۔ اویس لغاری، ٹھیک ہے۔ P T I, P T I. P T I کوں۔ پی ٹی I زندہ باد۔ کھڑوا ونڄ یار بھائی۔ پی ٹی I ہے دا۔ سردار عبدالرحمان۔ سردار عبدالرحمان کھتران۔ ہاں۔ پی ٹی I کوں۔ P T I. Imran Khan. Imran Khan. Imran Khan. Imran Khan کوں۔ ووٹ انشاءاللہ عمران خان کوں۔ عمران خان۔ چاچا جی، ووٹ تاں ݙسائی ونڄو، کیکوں ݙیسو؟ اساں اپݨا سردار کوں ݙیسوں پھر۔ سردار کیڑھا؟ عمران خان؟ جمال خان۔ جمال خان۔ ووٹ اللہ رسول کوں ݙیسوں، جیݙوں اللہ رسول دی امداد تھیسی۔ جماعت اسلامی کوں ݙیندے پیو؟ ہاں، ٻیا کیڑھے میں؟ جماعت اسلامی کوں ݙیسو؟ ہاں۔ ٹھیک ہے۔ ووٹ کیکوں ݙیسو؟ عمران خان۔ عمران خان۔ پی ٹی I, Imran Khan. آپ کیکوں ݙیندے پیو؟ تساں کیکوں ݙیندے پیو؟ اساں تے حالی فی الحال سروے کرݨے ودے ہیں۔ انشاءاللہ P T I. P T I. Imran Khan. Imran Khan. P T I کوں ساݙی۔ پی ٹی I کوں۔ بھائی جان، ووٹ کیندا؟ ووٹ سائیں ساݙے توں اپݨا شیر کوں، شیر عزت دار بندہ ہے، الحمدللہ۔ شیر زندہ باد۔ عمران خان۔ عمران خان۔ جی چاچا، ووٹ کیکوں؟ عمران کوں۔ عمران خان، تہاݙا ووٹ؟ ہاں، صحیح، سارے ہوندے ہن۔ قیدی نمبر 804۔ قیدی نمبر 804۔ لغاری کوں۔ لغاری کوں۔ لغاری کوں، کیڑھے لغاری کوں؟ اویس۔ اویس لغاری کوں۔ چاچا جی؟ اویس خان کوں۔ اویس خان کوں۔ اساں اپݨا ضمیر کوں ݙیندے پئے، ضمیر کوں۔ ضمیر اٹھیا پئے؟ ضمیر اٹھیا کھڑے، انشاءاللہ۔ عمران خان۔ اویس لغاری کوں۔ اویس لغاری کوں۔ جی بھائی جان۔ نواز شریف کوں سر۔ ووٹ سئیں شیر کا ہے۔ ووٹ شیر دا ہے۔ پی ٹی I کوں۔ پی ٹی I کوں۔ جی بھائی جان۔ پی ٹی I کوں۔ پی ٹی I کوں۔ جی بھائی جان، تہاݙا vote? P T I. P T I. لغاری کوں سئیں۔ لغاری کوں۔ بھائی جان۔ نون لیگ۔ نون لیگ کوں۔ نون لیگ۔ نون لیگ کوں۔ جی چاچا۔ نون لیگ۔ نون لیگ۔ جی، عمران خان کوں۔ عمران خان کوں۔ ساݙی مرضی جیکوں ݙے ݙیسوں۔ میں تے کہ میری مرضی تے توں کیکوں ݙیسیں؟ اساں پی ٹی I کوں ݙیسوں۔ پی ٹی I کوں۔ چلو جی۔ ووٹ نون لیگ دا سئیں۔ نون لیگ دا۔ جی بھائی جان۔ P T I. P T I. P T I. P T I. جی چاچا، ایݙے، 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 ایݙے۔ ووٹ کیکوں ݙیندے؟ شیر دے۔ شیر کوں۔ عمران خان۔ عمران خان کوں۔ بھائی جان۔ عمران خان۔ عمران خان کوں۔ جی چھوٹو۔ P T I. P T I. انشاءاللہ سر، ایاک نعبد و ایاک نستعین، قیدی نمبر 804۔ نمبر 804۔ بھائی جان۔ قیدی نمبر 804۔ قیدی نمبر 804۔ قیدی نمبر 804۔ قیدی نمبر 804۔ عمران خان۔ عمران خان۔ جی بھائی جان، ایݙے، ایݙے۔ زندہ باد۔ عمران خان۔ زندہ باد۔ عمران خان۔ عمران خان زندہ باد۔ چاچا ڈھکیسیں نی؟ عمران خان زندہ باد۔ ڈھکیسیں نی چاچا؟ سر گنجلا۔ چلو۔ ڈھکیسیں نی؟ عمران خان زندہ باد۔ اوئے چاچا ڈھکیندے پئے۔ عمران خان زندہ باد۔ ݙیکھ، ایویں توں بزرگ بندہ ہے۔ عمران خان زندہ باد۔ اچھا چاچا ڳالھ سݨ۔ میکوں نہ کھپا، میں پورا جواب ݙینداں۔ کیوں چاچا، کیوں؟ کیا تھئے؟ پورا تے میکوں نہ کھپا، عمران خان غریب دا ہمدرد خیر خواہ۔ بھائی جان، ووٹ کیکوں ݙیندے پیو؟ عمران خان۔ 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 عمران خان زندہ باد۔ سارے ہلالی ہوسن تے انہاں آکھسن، یا اپݨے پیو دے ہوسن، نہ ہوسن تاں اپݨی مرضی کرن۔ عمران خان۔ عمران خان۔ جی بھائی جان، ووٹ کیندا ہے؟ عمران خان دا جی۔ عمران خان دا۔ P T I. P T I. شیر والے ہوں ابا۔ شیر کوں ݙیندا پیا ووٹ۔ اسیں سارے او بن، سارے او بن دستی۔ اچھا۔ ہاں۔ ہمدرد خیر خواہ عمران خان۔ اچھا جی، اساں اس سرور وچ ویڈیو ریکارڈ کیتی ہے، جمعہ موڑ، اے جیڑھی جگہ ہے، اساں اتھاں ریکارڈ کیتی ہے۔ تے باقی تساں ویڈیو دے اینڈ تے ݙسیسو ساکوں۔ کافی سارے ساکوں لوگ ملین اتھاں، بینر جیڑھے زیادہ تر اساں ݙٹھن جیڑھے لڳے کھڑن، او لغاری، پاکستان مسلم لیگ نون دے لڳے کھڑن۔ لیکن اساں کجھ نہیں آکھ سڳدے۔ ایک چھوٹا جیہا سروے ہوندے، ٻیا کوئی طریقہ ہی کائنی کہ اندازہ لڳ سڳے کہ ایں ٹائم اتھاں کیندی پوزیشن مضبوط ہے۔ تے باقی تساں کمنٹ ساکوں ݙسا سڳدو کہ 8 فروری دے الیکشن کوں، مطلب کہ جیڑھے پرسوں الیکشن تھیندے پئن، تساں کیکوں سپورٹ کریندو؟ کیونکہ ساکوں کمنٹ وچ وی اندازہ تھی ویندے کہ جنوبی پنجاب وچ یا جیڑھا حلقہ ہے، اتھاں کیندی پوزیشن مضبوط ہے۔ باقی اپݨے ہوسٹ عدنان انجم کوں اجازت ݙیو، اللہ حافظ۔